شکر ادا کر یار علی دے لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ سبحان اللہ۔ پڑھاں؟ ہاں صحیح۔ ڳالھا ڳالھا پڑھاں؟ ہاں صحیح۔ شکر ادا کر یار علی دے لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ شامل دی جنت تینوں مل ویسی اے رب دی سونہہ، جنت تینوں مل ویسی اے رب دی سونہہ۔ دل میں رکھ لے، دل میں رکھ لے پیار علی دے لالاں دا۔ دل میں رکھ لے، عاشق آئی دا چاہو نا۔ دل میں رکھ لے، چا دل میں رکھ لے، دل میں رکھ لے پیار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، پر سدا کھلا ہے، سدا کھلا ہے، سدا کھلا دربار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے۔ آخر ۾ اهل سنت جو عقيدو ٻڌ۔ ڪنهن جو عقيدو؟ اهل سنت۔ وري تون چئو، ڪنهن جو عقيدو؟ اهل سنت۔ اهل سنت جي پردي ۾ گهڻا پيا لڪن، پر کولي ٿو سڄڻ سائين جو مريد توکي ٻڌائي. اسان اهل سنت ان کي چوندا آهيون جيڪو سهڻي دلبر دستگير جي يارهين ڪندو آ. سبحان الله. ڳالها ڳالها ڇا ڪندو آ؟ سهڻي دلبر دستگير جي يارهين ڪندو آ، سنيء جي نشاني. منهنجي مصطفيٰ ڪريم جي ميلاد جي ٻارهين ڪندو آ، سنيء جي نشاني. منهنجي دلبر امام عالي مقام امام حسين سهڻي جي نسبت سان نائين ۽ ڏهين تي قرآن ۽ ذڪر جي محفل ڪندو آ، چئو اها سنيء جي نشاني. ان سنيء جو عقيدو ٻڌ. اکيان تابش باوضو میں رکھدا ہاں، اکھیاں تابش باوضو میں رکھدا ہاں، کیونکہ کرنا ہے جو کرنا ہے دیدار علی دے لالاں دا۔ کرنا ہے جو کرنا ہے دیدار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔